अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। एक दफ़ा अक़ीदत और मोहब्बत के साथ बारगाह मआब सल्लल्लाहु अलैहि वसल्लम में दरूद पाक का नजराना बावाज़ बुलंद अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या रसूल अल्लाह। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर अक़िमिस्सलात लिदुलूकि शम्सि इला ग़सक़िल लैलि व क़ुरआनल फ़ज्र इन्न क़ुरआनल फ़ज्रि कान मशहूदा। सुभान अल्लाह, सुभान अल्लाह, माशाअल्लाह। ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا. सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह, माशाअल्लाह। أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا. أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا. सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह, माशाअल्लाह। إن قرآن الفجر كان مشهودا. إن
قرآن الفجر كان مشهودا ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا وقل إن الباطل كان زهوقا وننزل من القرآن ما هو شفاء ورحمة
ولا يزيد الظالمين إلا خسارا. إن الباطل كان زهوقا وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا. سبحان الله سبحان الله واجبا ما شاء الله ما شاء الله. اللهم زد فزد ما شاء الله قاری صاحب. سبحان الله سبحان الله سبحان الله. لاجواب لاجواب لاجواب. سبحان الله. ولا يزيد الظالمين إلا خسارا. إن الباطل كان زهوقا وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا. سبحان الله سبحان الله قاری صاحب. سبحان الله ما شاء الله. اللهم زد فزد ما شاء الله قاری صاحب. کیا بات ہے. لاجواب. ولا يزيد الظالمين إلا خسارا. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى. وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. سبحان الله سبحان الله سبحان الله قاری صاحب. سبحان الله. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى
والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ألم يجدك يتيما فآوى ووجدك ووجدك عائلا فأغنى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث وأما بنعمة ربك فحدث لا الله الصمد لم يلد ولم يولد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد
صدق الله العظيم.